ماسی، حال ہے ماسی؟ ٹھیک ہے۔ کون ہے توں؟ اتھاں چکریں دی ٻیٹھی۔ موٹر سائیکل کائنی اس ٹائم۔ میرا پتر میکوں ٻاہر پہنچایا۔ نہ، نہ، توں اندھی ہیں؟ ماسی، اندھی نہ، تھوڑی دید کمزور ہے میری۔ اچھا، دید کمزور ہے۔ توں میکوں ڄاݨدیں؟ میں ڄاݨدی، میرا پتر چلائی پیا رہندا، میں پہلوں ݙسایا پیا رہندا، میرے پتر کوں ایہو کم سکھیندا نہیں میں۔ سکھا ݙے توں، کم بڑا اوکھا ہے، مطلب ڳالھ ہے، ہر دوناں دی۔ قسمت سرائیکی ولاگ، ساݙی ریکویسٹ ہے، ساݙے چینل کوں جلدی جلدی سبسکرائب، لائک، شیئر، اچھا جیہاں پیارا جیہاں خوبصورت جیہاں کمنٹ کر گھنو۔ اڄ کرݨ دے مزیدار ویڈیو شروع، اڄ چنڳی تے اچھی تے اچھی ویڈیو بݨاوݨ والی ہے انشاءاللہ۔ تے سارے دوست اساں انٹرٹین مچاوݨ والے، انشاءاللہ سارے دوست نال ودے تے ڄلدے، تہاکوں دیہات دا بالکل کلچر ݙکھیندے۔ ساݙی ویڈیو نال بڑے جڑے رہݨا تے بڑی خاص تھیوݨ والی اڄ دی ویڈیو۔ میں تاں میری یوٹیوب فیملی 2 مہینے واسطے اندر اندر اساں انٹرٹین ہی کرݨے لوکوں۔ آؤ، آؤ میرے دوست آندے پن پچھوں۔ تے انٹرٹین ہی کرݨے ویڈیو کوں، تہاکوں اچھی توں اچھی ٹیلنٹ والی ویڈیو ݙکھاؤں۔ کیوں سارے لوک مطلب ہے ساری یوٹیوب فیملی پسند کرے ساݙے ٹیلنٹ کوں، مطلب ڳالھ ہے ساݙی ویڈیو کوں پسند کرے۔ اڄ خاص ویڈیو تھیوݨ والی تہاݙے واسطے انشاءاللہ۔ ڄلدے تہاکوں دیہات the culture ݙکھیندے تے گندم کپیندی پئی، کݨک کپیندی پئی، او تہاکوں نال نال ݙکھیندے۔ اڄ ولاگ انشاءاللہ بور نہیں تھیوݨ والا، میری کوشش ایہا ہوسی انشاءاللہ۔ ڄلدے سے کردے ہاں دیہات والے کلچر ونڄ پہنچوں، تہاکوں نال مل۔ اے ݙیکھو، اے گندم، اے ݙٹھے نے، اے گݙے ٻدھیندے پئے، ݙٹھے نے، اے ݙیکھو دیہاتی کلچر، اے ݙیکھو۔ اے ݙٹھے نے۔ یوٹیوب فیملی ٻئی تہاکوں ݙساں۔ اے تاں کوئی تریمت ٻیٹھی ہو۔ چھورو، ایویں نا؟ تریمت نہیں ٻیٹھی؟ ہاں، ٻیٹھی ہے۔ اے تاں کم سارا ولا تھی ڳیو۔ کوئی تریمت ٻیٹھی، ساروں تکیندی ٻیٹھی ہو۔ اوئے، ملکو، ساروں نہیں تکیندی ٻیٹھی۔ ہیں؟ اوئے، او تریمت نہیں ٻیٹھی؟ ہاں، تریمت ٻیٹھی۔ تریمت ٻیٹھی ہے یار، ساکوں ݙر لڳا ٻیٹھے۔ ہاں؟ ہاں؟ یار، پتہ وینا کر نہ یار، کوئی چکریں دی ٻیٹھی تریمت۔ کرو۔ کر بھائی۔ یوٹیوب فیملی، کوئی ٻیٹھی تھی، پتہ نہیں کون ہے۔ میرا فجر دا اس واسطے ہاں موٹے یار، میں اس واسطے ویڈیو تہاکوں بݨاوݨ واسطے آندا ہاں۔ مطلب ڳالھ دا ہے، کوئی ٻیٹھی تریمت۔ اے ݙٹھے نے، او ویندا پئے، او ویندا پئے، زوم کر کے، او ویندا پئے، او ویندا پئے۔ چھوہر کوں پٹیم تے ویندا پئے پتہ کرݨ۔ ہاں، تھی ہے، کیا آکھیس؟ ساکوں سݙیندی ٻیٹھی ہے۔ ہݨ صلاح کیڑھی منیندی، ڄلوں یا نہ ڄلوں؟ تیݙی؟ ہاں؟ جی میں آکھو۔ ڄلدے تے پچھدے تے کیڑھی تریمت تے کتھوں دی تریمت تے چکریں دی ٻیٹھی ہے۔ ڄلدے تے۔ ٹھیک ہے نا؟ یوٹیوب فیملی اللہ خیر کرے۔ ولاگ ہی اپلوڈ تھی ڳیا، تساں تہاکوں پتہ لڳ ونڄے بچ ڳئے۔ جیڑھے ولاگ اپلوڈ نہ تھئے نا، بس ڳیا۔ ٹھیک ہے، ڄلدے تے، لا ملدے۔ 2000 years later. نال پہنچ چکی تھی تے میکوں ہک ڳالھوں کھل آندی پئی ہے، ہک ڳالھوں پتہ نہیں کون ہے، کون نہیں ہے۔ میرا بالکل بلڈ لو ہیٹن تے مطلب ہاں ویندا پئے تے ڄلدے سے ملدے سے، اے کون بس۔ خیال کر تاکن ویڈیو ثبوت ہے، آ تے پتہ ہووے۔ ایں نہ آ کے مطلب ڳالھ دا ہے تے لوگ آ کے کوئی تریمت۔ خیال کر وٹے نہ مارے اوئے۔ اے ݙیکھو اے۔ وٹے نہ مارے یار، وٹے نہ مارے۔ میرا اللہ دی قسم ہے، ہاں، پورا تھیا ودے۔ ماسی حال ہے ماسی؟ اے یوٹیوب فیملی ہے گونگی۔ اے جی ماسی حال ہے ماسی؟ ٹھیک ہے۔ کون ہے توں؟ اتھاں چکریں دی ٻیٹھی۔ جی، تہاݙی ڳالھ سمجھ نہیں آندی پئی۔ ماسی ساکن دا موٹر سائیکل کائنی، اساں ایویں سمجھ ولاگ بݨاوݨ آئے ودے، لوکاں کوں انٹرٹین کرݨ آئے ودے تے اس واسطے۔ میرا پتر میرے باہر نہ پھجنے، میں روڈ تک کھڑا ہی آواں۔ موٹر سائیکل کائنی اس ٹائم۔ میرا پتر میرے باہر نہ پھجے۔ نہ، نہ، توں اندھی ہیں؟ بس اندھی نہ، تھوڑی دید کمزور ہے میری۔ اچھا، دید کمزور ہے۔ یوٹیوب فیملی، میں مطلب ڳالھ کوئی تریمت کوں یا کوئی عورت کوں میں ہتھ نہ لا سڳدا۔ میں اتھاں تھی وینداں۔ ݙٹھا ہی نہیں۔ اے عورت، مطلب کون ہے، کون نہیں ہے۔ تے میں آیا ودم اتھاں ویڈیو بݨا، کیمرہ آن کر سڳدا، مطلب انٹرنیٹ توں تے میں چاڑھ سڳدا اے ویڈیو یا نہ؟ یوٹیوب فیملی، تاں اساں اتھاں نال ٻہہ ڳئے سے ماسی دے کٹے، تے ایں کن پچھدے سے۔ ماسی، اتھاں توں چکرݨ آئی ودی، پہلے توں اے ݙس توں۔ ماسی میری بھیݨ، میں تاں اے چھوڑا پیشاب ونڄݨا۔ ماسی، توں میکوں ڄاݨدی؟ میں ڄاݨدی، میرا پتر اے چلائی پیا رہندا، میں پہلوں دے چایا پیا رہندا، میرے پتر کوں ایہو کم سکھیندا نہیں میں۔ سکھا ݙے توں، کم بڑا اوکھا ہے، مطلب ڳالھ ہے۔ ہر روز انہاں دی ویڈیو بݨا، ایڈٹ کر، تھمبنیل لا، ٹائٹل ݙے، سارا کجھ کر، ایندے اتے محنت لڳدی، ایندے اتے انٹرٹین لوکاں کوں کرݨا پوندے، لوکاں کوں اپݨی ویڈیو نال بݨاوݨا پوندے، لوک مطلب تیرے ٹیلنٹ کوں پسند کرے، تیری ویڈیو کوں پسند کرے، لوک پچھے کجھ ݙیہدے تے ویوز بعد دی جانے، ایویں ویوز نہیں آندے، مطلب ڳالھ ہے، لوک لکھاں دی تعداد میکوں ڄاݨدے، الحمدللہ۔ تے تساں مہربانی کرو، میرا نمبر گھدی ونڄو اپݨے۔